السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اٹ از 5th of May 2024. ٹوڈے وی ہیڈ اے ریجنل اجتماع آف مجلس انصار اللہ ساؤتھ ریجن ان وچ صاحبزادہ مرزا قاسم صاحب صدر مجلس انصار اللہ یونائیٹڈ کنگڈم واز دی چیف گیسٹ. آئی ڈیڈ آسک ہم ان آور پرائیویٹ آڈینس دیٹ ہاؤ واز دی ہیلتھ آف خلیفۃ المسیح اید اللہ تعالیٰ بن رسول عزیز. صاحبزادہ صاحب ویری ہیپیلی انفارم می that Hazur went for the Fajr namaz and he is slowly getting better. Alhamdulillah, Alhamdulillah, Alhamdulillah. Aaj 5 May 2024 hai. Aaj Majlis Insarullah South Region ka regional ijtema tha of Sahibzada Mirza Qasim Sahab Sadr Majlis Insarullah jo ki Hazur Aqdas ke sahibzade bhi hain tashreef laaye the. Khaksar ne unse draft kiya ki Hazur Aqdas Ayyadullah Taala ki tabiyat kaisi hai. آپ نے فرمایا کہ حضور کی طبیعت بہتر ہے اور حضور آج صبح نماز کے لیے تشریف لے کے گئے تھے. الحمدللہ الحمدللہ الحمدللہ. عابد الخادم ساؤتھ ریجن یونائیٹڈ کنگڈم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کبھی نہ آئے تجھے بے قرار دیکھوں, تیری دید سے سوا ہو میرا شوق دید ہر پل, تیری دید سے سوا ہو میرا شوق دید ہر پل, کہ چشم نم چل کے تجھے بار بار دیکھوں, تیرا پھول پھول چہرہ میں صدا بہار دیکھوں.